ኣብ ግብጽ ዝካየድ ዘሎ ሻምፒዮን ኣፍሪቃ ተሳተፍ ዘላ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ሎሚ ብዝተኻየደ ናይ ጋንታ ናይ ግዜ ውድድር ብክልቲኡ ጾታ ቀዳመይቲ ወፂያ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ውድድር ንተቐዳደምቲ ወሓዚት ኪዳነ ሞሳና ደረሳይ ወጋሕታ ገብረ ህይወትን ብስራት ገብረ መስቀልን ብምስታፍ ነቲ ናይ 36 ኪሎ ሜትር ውድድር ብ1 ሰዓት 1 ደቂቃን 55 ካልኢትንያ ዛዚማቶ ሃገራዊት ጋንታት ኢትዮጵያን ግብጽን ከዓ ብቀደም ተኸተል ካልአይትን ሳልሰይትን ወፅየን ኣብቲ ልዑል ትፅቢት ዝተገብረሉን ሓያል ምትላኽ ዝተረኣየሉን ናይ ደቂ ተባዕትዮ ናይ ጋንታ ናይ ግዜ ውድድር ሃገራዊት ጋንታ ኤርትራ ንተቐዳደምቲ ሜሮን ተሾመ ኣማኒኤል ገብረዝጋብሔር ዓወት ሃብቶምን ሜሮን ኣብርሃምኛ ኣሳቲፋ ነቲ 57.8 ኪሎ ሜትር ሸፈነ ውድድር ድማ ብ51 ደቂቃን 25 ካልኢትን ብምዝዛም ቀዳማይ ደረጃ ሒዛ ሃገራዊት ጋንታት ኣልጄሪያን ሩዋንዳን ከዓ ንኤርትራ ተኸቲለን ካልኣይን ሳልሳይን ተርታ ሒዘን ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ብሻምፒዮን ኣፍሪቃ ብጋንታ ደረጃ ናይ ደቂ ተባዕትዮ ናይ ግዜ ውድድራት ካብ 2010 ናት ሒዛ ተሳዒራ ዘይትፈልጥ ክትከውን ከላ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ግን ፈላሚ ናይ ሻምፒዮን ኣፍሪቃ ክብሪኣ ኣመዝጊባ ዘላ ክሳብ 19 ለካቲት ዝካየድ ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ኣፍሪቃ ብናይ ውልቂ ናይ ግዜ ውድድራት ክቕፅል እዩ ኣብ ኮማው ሆስፒታል ጤዖ ዝህነት ዘሎ መጸበይ ነፍሰ ጸራት ኣብ ሓጺር ግዜ ንኽዛዘም ብዕቱብ ተታሒዙ ከም ዘሎ ኣብ ክፍሊ ትሕቲ ቅርጺ ምምሕዳር ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ጨንፈር ምክትታል ፕሮጀክትታት ኢንጂነር ዓንደ ብርሃን ገብረ ህይወት ሓቢሮም ነሪና ኣብ ዝሃባ ሓበሬታ ኢንጂነር ዓንደ ብርሃን እቲ 500 ትርብዒት ሜትሮ ዝህነት ዘሎ መጸበይ ነፍሰ ጸራት መደቀሲ መመገቢ ምሕጸብ ሰምነትን ክዳውንትን ከምኡውን መኽዘንን መዘናግዕን ክፍልታት ከም ዘጠቓልል ዛዕበየ ክፋሉ ድማ ብደረጃ ምዝዛም ከም ዝበጽሐ ኣብሪሆም ህዝብያ መስርሕ ህንጸት መጸበይ ነፍሰ ጸራት ዓብ ተራ ይጻወት ከም ዘሎ ብምሕባር ድማ ኣብ ዝተረፈ ዕማም ብዝሓየለ ክቕጽሎ ዘለዎ እምነት ገሊጹ ሓላፊት ሃማደ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ሳዕድያ ኢብራሂም ብወገና እቲ ብሓልዮት ኣብ ሆላንድ ዝርከባ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ዝስራሕ ዘሎ ህንጻ ንዝጸንሐ መጸበይ ነፍሰ ጸራት ብዝመቸአን ዝሰፍሐን ኣገባብ ንምትኩእ ዝዓለመ ምዃኑ ሓቢራ ወይዘሮ ሳዕድያ ወሲኻ በሓልዮት ኣብ ክቤት ዝነብራ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ከተማ ዓሰብ መሰልጠኒ ማእከል ደቂ ኣንስትዮ ንምህናፅ መደብ ከም ዘሎ ድሮውን ርእሰ ውጥን ከም እተዳለወ ብምጥቃስ ደቂ ኣንስትዮ ንምዕባሊአን ኣብ ዝካየድ ስራሓት ሱታፊአን ክዕዝዛ ፀዊዓ ሃገራዊ ማሕበር መንእስያትን ተማሃሮን ኤርትራ መንእስያት ንቕሓቶምን ውዳብኦምን ብምሕያል ኣበርክቶኦም ኣብ ሃገራዊ መደባት ንምዕዛዝ ብዘውፅኦ መደብ ካብ 9 ንኡሳን ዞባታት ዓንሰባ ንዝተዋፅኡ ተማሃሮ ካልኣይ ደረጃ ስልጠና ማሕበራዊ ትምህርቲ ወዲቡ እቲ ካብ ንኡስ ዞባታት ሓመልማሎ ሃበሮ ገለብ ሓልሓል ከረን ዓተክሌዛን ሓጋዝ ኣስማጥን ዕላበርዕልን ዝተወከሉ ተማሃሮ ዝተዋሃበ ስልጠና ሃገርን ሃገራውነትን ሃገራዊ ቻርተር ኣገዳስነት ውዳበ መንእስያት ትምህርቲ ስነ ልቦናን ሓፂር ታሪክ ህዝቢ ኤርትራን ከምኡውን ዑደት ናብ ታሪኻዊ ቦታታት ዕላል ታሪክን ማእቶታዊ ንጥፈታትን ዘጠቃለለ እዩ ነይሩ حلافي مأكلي بيت صحفة هماماتي أتو عقباي برها نتوم من إسيات بزكيدو سمينار ناقداس النت وداب من إسياتن أتجابرا مدباتن زعجز مبريهيبو حلافي همامات الزوبا عن سبا أتو أزاز برخة أب وجنو محبر بب وانو تمساسال السلطنات بالصفح ملكوعكهم مسموح تعيسو أقدمهم تمساسال السلطنات قصهم من إسيات أب كل محبر قطباوي بوليتيكا والنتفتات زمسجن أبركتوي جبرو كم زلوا أبريهو صحافي تقرف زوبا عن سبا ويزرو أمتن قصدما نقحت من إسيات نمبرخ ناي كلهم أكلاته ورد عرس لزدلي أبركتو من إسيات طاب حبرة السمن معزاز نزوت أون مدبات كسر حلهم التعصاصيبا سلط أنتي أب زهابو رئيتو تغامي فلتات كم زقصمو بمحبار أبز سلاسل ونتفت زحقزو مسالة إتاتكم مالا اللهم ما أكلات من إسيات زي بلن وسان زوباتاتكو وردلن كم أنت مساسال السلطناتات كأسألنت كهلو تلابيهم أب دك زرعون درسنين وزوالو عن سبب تكبار مدبات لمعت بحفشان نتفتات معك أمين حمدين ربحوا عندما بفلايزة تتخيلون أقدموا بحيار سوسافي نبرتز تسلاسل المدبات أمرقاء كبابي من هبتام تحت بايتا وماي كمون مغعبات من ارتحر الشعب أستوات وكمز قبر استغسا كاير سلاح من محدار وزوالو عن سبب أتو ملأك قبر هوت هزبي ودابيتات بمحيال بزل عليك قدسلت أو يعم أتو ملاك وسيخاب زعمت زيك أدام نتوهي بوك سرحلو توتينو زلو مسرح مدلدان حرشا مريت مهان بمحبار المعواتو هزبي متحبارو كزايد توبيعون صحفي قدفاب تنو الزوبات وبرهانة أقاي بوغانو نبرت عدي ورحساب زنبرم شقر زستماين مفتاح زوسرو وتبقصوت بقابلنت كوم سروتو مدبات لمعات مهان بمملكات هزبنا السناي تبقصوتات كدف قالو أتحساسي بوم
حلافي تمارة ويزورة تجوين جبر سلاسة دما تستطيع من الدكان السياب كلهم سلاسل المعتة ومدبات محيالن الدكان السيو زهاسيو قدرات المدتات موجودن مسقدم نتات عمامات التنوزبا مخانم أبرهام أبن الزبا عرزة تأماتو حمشت عدتات من محدار حوس كتما عرزة أستا 83 شهنا أفا بموزة 270 تنسقما صدرا سوءات حقيزهم هزبي نسدرا سوءات بمحبرون قطباون مديات كم استحقاقزهم زحبرت هم محضاريت حوس كتما عرزة ويزرون ملئة تسقاي كم محرز كساب مئتاو زراتي كمون مسقان أبايتي كم زدقاقوفهم تعيسا ازي كم بحر السريس وزلو تبقسوتات مرئان ايتي أبسواتو زلو لعل كبر مخانو أبريها أكيد السرح من محضار نؤزوبة عرزة أتوتكي أيموت بوغنو محب حبس دراسو وقتن دق ومن نفس وكف زي غاز ملكت هقراو مدب مخانو بمقلاز قون نتي بمنقست زقبر دقف بزيغات هزوستت تبقصتات عبي مورال كمزس نقوم حبيرو زحلف عمت نبرتي من محضرات كبابي حدش عدن عد قبان لعلي كلتا 230 شح نعفا بموزة عب كتما مايدما نزنبرو صدراسو وقت كم زبركتو كابتبوتاز بس حنا حبريتا أرديوم